زدیوبندی اما کھا کھنا پی اما کون ہے دیوبندی عقیدہ کولو سب کچھ بولو سو کھنا پی دے سو دیوبندی دے اکڑے خبر سفا سو کھنا پی دے سو دیوبندی دے اکڑے خبر سفا آجاؤں میدان پر آج سب کچھ سب کچھ بولو ریکارڈنگ آج اسٹوڈیو دیکھے بولو سدیوبندی اما کون ہے دیوبندی عقیدہ کھولو سب کچھ بولو سب کچھ بولو سب کچھ بولو پیچھے سوپینا خاصتا زڑگینا دیمی آغا دازلا سر پیچھے سوپینا خاصتا زڑگینا دیمی آغا دازلا سر میں کرتا ہوں دل سے اس کو پالو سب کچھ بولو سدیوبندی اما کون ہے دیوبندی عقیدہ کولو سب کچھ بولو سب کچھ بولو لوباندیا وادا لگی جو دادا دادا لسنگ عقیدہ لوباندیا وادا لگی جو دادا دادا لسنگ عقیدہ ایسی لوگوں کو ندیوں میں ڈالو سب کچھ بولو سدیوبندی اما کون ہے دیوبندی عقیدہ کولو سب کچھ بولو دل شاہد آرشو ہم دیر زخمیان شو بے ماشو سندہ کی واہ دل شاہد آرشو ہم دیر زخمیان شو بے ماشو سندہ کی واہ اس کی محنت میں گزری ہے سالوں سب کچھ بولو سدیوبندی اما کون ہے دیوبندی عقیدہ کولو بولو سب کچھ بولو دا نظم پا وزونو دا جناب محمد زشان حنفی صاحب او جناب شاہ حسین عجز صاحب او کلام ہم دا جناب شاہ حسین عجز صاحب ریکارڈ شو پا عجز اسلامی سٹوڈیو کی دا سٹوڈیو دراوی تین نمبر یاد ساتی 0341 1926 647